اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ٹاٹو بچو السلام علیکم سون یہ أزیک ٹاپک ویوی پیرس تو بیئی اووی پیرس اینملز یہ کن اس پتمس ٹاپکس من فرٹلائزیشن من پور اس وچ کہ کینچن جانورن آسان انٹرنل فرٹلائزیشن گسان کینچن گسان ایکسٹرنل فرٹلائزیشن وہ یمن انٹرنل فرٹلائزیشن گسان امن ام تم فردر ڈوائڈ کرنا یعنی کینچن من آسان اس یوک کنٹینٹ آسان ایگک آسان سی زیادہ آسان تو کینچن من یوک کنٹینٹ آسان سی کم آسان فار ایگزامپل اگر اس نمو انسان سن مثال نمو اس انسان سند ایگ آسان فمیل ایگ آسان تک من یاک کنٹینٹ کم آسان یہ یاک ایز اے فوڈ گسان استعمال جورنگ ڈیولپمنٹ سٹیجس من یمن من یہ یاک کنٹینٹ وہ زیادہ آسان مثال کے طور پر تم گئی برڈس مثال کوکر ام سن ٹھول بوڑ آسان اگر اکلی تل وچو اس کہ انسان سند ٹھول گوس بوڑ آسن مگر چونکہ امس من گسان انٹرنل فرٹلائزیشن گسان دونوین من مگر ڈیولپمنٹ امس من انٹرنل گسان کوکرس من گسان فرٹلائزیشن انٹرنل مگر ڈیولپمنٹ گسان ایکسٹرنل یہ ٹھولس من یت کالس پوت آسان ٹھولس من ام سن سوری غذا امی من نیران تیوتا غذا امس اللہ تعالیٰ ات من تھومت کہ یم ستن یہ زندہ ہیت کالس روزت پتہ چھ تم ٹھول من نیران نیبر تو پتہ ہیکان پنہ ژونہ ستن یہ کھیت آن دی بیس آف دوبک وہ ٹھول آسن تراوان جانور تو یم بچہ آسن دیوان جانور تم آئے دون گروپن من ڈوائڈ کرنا اکس گروپس دوب یم بچہ آسن دیوان تم دوب ہسا گئی ویوی پیرس اینملز تو بیاکھ یم ٹھول آسن تراوان ہسا گئی اووی پیرس اینملز یعنی ویوی پیرس اینملز گئی تم جانور یم بچہ دیوان اووی پیرس گئی یم ٹھول تراوان یعنی یم فرٹلائزڈ ایگ تراوان اگر اس اخ سمپل رول تہ ات تم جانور تم آرگنزم ٹھول تراوان یمن کن اس بوزن یوان کہین مثال اگر تھی کوکر کوکر سن پہ کن آسان کہین اگر تھی سرف وچو سرفس سن پہ کن آسان کہین اتھے پہ اگر تھی مگر مش وچو تمس کن آسان اگر تھی شتر مرغ وچو تمس سن پہ کن آسان کہین تم ساری تیل تم واحان قسم فیملی ہند یعنی مگر مش الگ فیملی ہند کوکر الگ فیملی ہند بیاک جانور الگ فیملی ہند سرف الگ فیملی ہند مگر یہ کامن کریکٹر امن من یہ کہ ساری ٹھول تراوان یہ کامن یعنی امن من کن آسان نبر کن کہ اندر کن کن آسان یعنی اس اتھے پہ اگر وچو گاو وچو تمس کن نبر آسان سہ بچ دیوان کٹ وچو تمس کن نبر آسان سہ بچ تراوان ڈائریکٹ اتھے پہ انسان وچان کن نبر بچ تراوان ہون وچان کن نبر بچ تراوان یعنی یم تیل ہسا ونو ان نٹ شل ونو یم ہسا ویوی پیرس ام ہسا گئی تم جانور یم ہسا ینگ ونس برتھ دیوان یم ہسا بچہ دیوان تو اووی پیرس ہسا گئی تم جانور یم ہسا ٹھول تراوان تات مز اوت سمجھ کہ تات مز یعنی اووی پیرس مز یوان برڈس یوان ریپٹائلس یوان ایمفیبینس یوان یا مین تہ وچھو تھی مین تہ تراوان فرٹلائزڈ ایگ تراوان پتہ نیبر یہ فرٹلائزیشن گسان انٹرنل پتہ گسان باقی نیبر کن مش امید تہ آسو یہ کلاس یہ لکٹ مکٹ کلاس آسو پسند آمت دیو اجازت خدائس حوال السلام علیکم